السلام عليكم ورحمة الله. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. مرچی رمضان نهمی روچیں و میں درس دروس سورة یوسف ترجمہ بے گئیں. ما زی لہتے آیات شما دیما تلاوت کتگتا ہمیں آیتاً ترجمہ کتگا و لہتے درس دروس مسائل ہمیں آیتاً چی شما دیما بیان کتگا و دننگا ملوٹا ہمیں آیتاً بھی لہتے درس دروس دگے ہستے لہتے ہنچے مسائل ہستا ملازم اشان سرپد ببیں و درس دروسانی فائدہ بزیریں چرے آیتاں. بچار وحدی کے وزیر جنین تہنا بیت یوسف گوما لوگ توکا دروازگی بند کتا و لوٹتے کہ ما یوسفا گو بد پیلی و بدکاری بکنا. ادا چی ظاہر بیتے کہ چی دولا خطرناکین چیزیں وحدے کے جنین آدم مردین آگو تہنا ببنتے نامحرمی جنین آدم گو نامحرمی مردین آدمہ. ہمیں استا نبی صلی اللہ علیہ وسلم حدیثا اتکا الا لا يخلون رجل بامرأة الا كان ثالثهما الشیطان. فرمائنے علیہ الصلاة والسلام اشتہرچ مردین آدمی گو جنین آدمہ نامحرمی تہنا ببا گوڑا آئینی سیمی شیطانی بزا شیطان شما بزانے چی گوڑا آدوینانی دلا دنتے و ہنچی مردم گوشتے گوشتے انہا منی دلا چوشین چیز نے. ایک حدیثات کا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی معنی حدیث ہے گوشتے آشپان کے چرے جاگہا چھپو چھاگردہ وتی دلوتان چارینی اور چرے جاگہ توکا بھی بزا لازم ادلوت روان تو چران چی ایشی معنی بچہ ہنچین جاگہ ہستے گوشتے اے جاگہ اے چرے جاگہ اے پلان بادشاہ دلوتان جاگہ ہیں ادا کائن تو چران دگے کسی وستا اجازت نہیں. اے شپان گزیرتے وتی دلوتان وتی پسان وتی گوکان بارتے ہمشی چھپو چھاگردہ چاری نیتے آگاں تو ببرے وتی دلوتان ہمشی چھپو چھاگردہ بچاری نے تو دلوتان و داشت نکنے جل دلوت وحدی کے اسپوستان گندان وحدی کے اکایان گندان لازم امی چر جاگہ روانت و چرنتے. اسی معنی ہمیشہ تو وطارہ دیر بکن چوشین جاگہ ہنچی تو مگو انہا کہ منی دل تو کا چوشین نائتے لازم کے. و دیگی حدیثی نبی صلی اللہ علیہ وسلم فرمانی ایاکم والدخول علی النساء گوشتن داخل مبے جنینانی کرا بزن جنین اگر تنہائیں نامحرمین جنینی تو مرو ای کرا. گوڑا صحابیان فرمائیں یا رسول اللہ ارائیت الحمو گوشتے شار وسرک روتے ہوتی نشار کر رہا نشار یو کا لوگ آئیں براتی آنگو نہیں براتی مثلا مسافریں براتی کارائیں وسرک یو کا نندی لوگ تو کا وتی نشار گما. نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں گوشتے الحمو الموت گوشتے وسرک مانا موت مانا چیا وسرک اگر وقتی نشار کر رہا رو تنہا بنتے نامحرم نشار وسرک نامحرمی اگر دوین تنہا ببنتے اشانی دل تو کا بھی ہمیں اشانی بھی سیمی گڑا شیطان بھی و ہمیں وسطہ نبی صلی اللہ علیہ وسلم ای مثال داتا گوشتا آئی مانا موت مانا یکی بسنبال ای چیزا چی وطا اخسکی خطرناکی چیزیں جائز نہیں کہ وسر کیو کا وتی نشار گما بنندی منی برات ڈوٹیاں مرو وتی نشار گما نندا منی برات مسافریں آرو یو کا وتی نشار گما نندی ای جائز نہا اے چیزا مردم وطارہ بسنبالی. و دومی مسئلہ اے آیتاں زیرک بھی ہنچو گوستگیں آیتاں مزید ذکر کتگا اللہ سبحانہ وتعالی فرمائنی واستبق الباب گوشتیں درک زورتے دروازگا نیمگا بزا یوسف لوٹی بیتا چی تو در بیتے چا اے کمریا. و ادا چی زیرک بھی ہمیں مسئلہ و ہمیں فائدہ کہ چوشیں جاگہاں چی وطار دیر بکاں بیتچ و دیر بھی چوشیں شک و شبہتانی جاگہاں توکا چی چوشین جاگہ مرو. اللہ بچے سبحانہ وتعالی فرمانی ولا تقربوا الزنا اللہ فرمانی گوشتے زنای نزدیکا مروے نہ گوشتے زنا مکان گوشتے زنای نزدیکا مروے بزا آ چیز کے سببی بیتے ترا بلکہ بدکاریہ بپرینی ترا بدپیلیہ بپرمائی آ جاگہ چی دیر بھی وطارہ بسنبال و ببچارین. اور سیمی مسئلہ ادا زیرک بیت وحدی کے وزیر آزاد کے میاری منی جنین اے مکر منی جنین کتا چھی گوشتے یوسف وستا گوشتے کہ تو بحال بھی حبرہ
يوسف أعرض عن هذا تو بحال بي يوسف هبرا وتي جنين وستغشتي كتو توبة واستغفار بك تو خطاكار وگناهگار بچا اگا مردینا غیرت مبیتے مردین تو کا غیرت مبی گوڑا ای جنین چوک لوگ تو کا ہمیں ڈول بنتے لازم مردین آدمی تو کا یک غیرتی بھی نبی صلی اللہ علیہ وسلم تے حدیثہ فرمائنی لا يدخل الجنة دیوس گشتا دیوس مردم جنتا بہشتا داخل نبی دیوس کہیں دیوس ہما ہی کہ آئی غیرت ماننے وتی جنین چوکانی سرا وتی جنین چوکانی سرا وتی گوہار ماتانی سرا بزا ہر چو ڈولا گندتے لوگا چی درکایاں کئی امراہاں بے ستراں بے برکہاں ہچ غیرت ماننے چوشے مردم نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ جنتا داخل نبی اور میں بلوچانی عادت تو کلچر ہونا تو کا اصلا غیرت خستے بلوچا وطارا دگری بھی کوشتا وطاری بھی کوشار انتگی وتی عزت وتی غیرت وتی ننگے وستا نبی صلی اللہ علیہ وسلم ہنچو کہ حدیثاں کہتے آیات نازل با اگم اللہ مکان مردمی دیگه مردین آدمی بگین دیگو وتی جنینا آئیے ای چیزیں ثبوت کرنے کے واسطے لازم چنچو 4 گواہ بیاری وحدی کے آیات نازل با نبی صلی اللہ علیہ وسلم تلاوت کرتے سعد بن عبادہ ما اگا بحال نہا سعد بن عبادہ صحابی مزن جلیل موجود بھی گوڑا وتی زحمہ کشی وشی یا رسول اللہ مانگیندہ مردینی گمنی جنین آئی مروہ 4 گواہ شواز بکنا وتی زحمہ کشی وشتے دوینانی سارا کلم مکنا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی وشتے شما تعجب مبے چا سعد غیرتا منی غیرت چا سعد غیرتا مسترے و اللہ غیرت چا منی غیرتا مسترے ہمیں وستا اللہ بدکاری حرام کتگا بلے ای چیئے ای شرعی حکمی بزا اگا مردم ای چیز ثابت کنگی کہ جنین یا مردین یا مثلا شیخ چاکاری کتا آیا 4 گواہ لازم آرگ لوٹی اور ادھا یک مہمی چیزیں غیرت معنی یہ نہیں کہ ہر رو مردم بنیندی ہوتی جنین چوکانی سرا شک بکن ہر رو آئینی سیاڈی گریہ بکن تے رندائش بھی کجا شتا ہنچو گاڑی جنین در کے رندائی بھی ہنچو جنین چوک مثال در کائن تے وہ تے گوہارانگو یا کہ وہ تے براتانگو رندہ بھی ہر رو بنند آئینی موبائلان بپٹ آئینی مسیجان بچار اننا شک جائز نہیں ڈولیں وسریں شک بے بنیادی شک جائز نہیں کہ مردم وتی جنین ٹلپنہ ہر رو موبائلہ بپٹی بچاری وتی جنین چوکانی ٹلپنہ موبائلہ بپٹی بچاری بے بنیادی شک جائز نہیں اے ڈولا آئین ٹلپنہ آئین خصوصی کے چیزاں وتی ہستا جائز نہیں پٹا گچارگ بلے غیرت معنی ہمشی ہے کہ یلو مکنے اور ادھا ایک مہمی مسئلہ ہستے میں لوٹا یہ ذکر بکنا ہنی بعض مردم جنین چوک کا مثال کسانا وانگایا وشتے چوک کو جی وشتے شتا ہوتی 10 گوہار لوگا وانگایا امتحان وستا ای غلط تھے ہنی بعض مزنی غلطی یہ چیز بائی گائیں تھو نزانے کہ آئیے 10 گوہار لوگا چھی ہا آئیے 10 گوہار مردم چطورے مردمہ آئیے 10 گوہار برات چڑولیں براتاں آئیے لوگ تو کا تھو چیز آنے چھی ہستے جائز نہیں کہ منی چوک جنیک پلانی ہوتی 10 گوہار کے رشتہ ہمیں لوگ تو کا نندہ وانا بلکہ شپے بارے چینچ کا پتہ لوگا کے یا کہ ہوتی 10 گوہار انگو چتگاں تھر رگا چاہنے کجا شتگاں کہیں کر رہا شتگاں ہچا صحیح نہیں وہ ای جائز نہیں مردین تو مسئول لوگ تو کا نبی صلی اللہ علیہ وسلم ہنچو حدیثہ اتکا کہ قیامت روچا تراوتی ریت جست بھی تراوتی جنین چوکانی جست بھی تے قیامت روچا اور ای آیتان چیدہ بھی ہمیں فائدہ و درس زیرک بھی اگاں تیوستے کیا نیکی کو تیوستے نیکی بکاں اگاں تیوستے کیا شرری کو تو ایوستے شرری بکاں بچہ جنین وحدی کے یوسف وستا گو بیا منی نیمگا یوسف فرمائن تھا چکا آیتان اتکا معاذ اللہ گشتا اللہ پناہ بدا منی واجہا منا عزت داتا و جوانی جاگا داتا بزم موتی واجہ نیکیانی جواب بدی بھی دیا ما آئیے شہریان گو ای دولا آئیے جنینہ گو تو بنا عزب اللہ بدکاری بکنا آئیے منی گو شرری کتا حل جزاء الاحسان الا الاحسان اب مردمی تیوستا احسان کن تو ایستا احسان بکن
مردمی اگر وتی دستا تی وستا شہار دن لوکمہ تی دپا دن تو ای دستا مجا مردمی اگر لوٹ ترا عزت دن تو ای بے عزت مکا بایدے وفادار مردم بھی بیتے کچھ کی تو کا وفا ہستے ہنچے مردم ہستے تو کاشی کچھ کی بیتے تو وحدی کے دستا شہار دے لوگمئی دے تی دستا جائیت تو ای وستا شہری کنا تی وستا بدی کنتے تو ای عزت دے آتی پوشتا تردید تی با پوشتا عبر کن لوٹی ترا بے عزت کن تو بلعوذ باللہ سکیں بدی یک صفتی لحتی مردمان تو کا او ای آیتان چی یک ہمیں درسی زیرگ بیتے بچا وحدی کے وزیر داخل بیت کمریا جنین چی گو اتی مردو وستا وزیر ہے گوشتے مردم کہ تی جنینانگو تی لوگیانگو بدکاری لوٹیت ای سزا دیگ بی بی قید کنک بی بی یا کہ دردناک عذاب ای دیگ بی بی کیا الزام جتی یوسفہ ای جندہ وط ای چیز وط لوٹتگا نی الزام یوسفہ جنگائیں کہ یوسف بدکاری لوٹی تی لوگی مردمانگو ادا ہمیں درس زیرگ بھی کہ شرری مردم نیک و صالحی مردم اسپی دامنی مردم پہک دامنی مردمان بھی کدی کدی بہتام جنگ بھی آئین پشتا دروگ بندگ بھی آئین الزام جنگ بھی کہ آئین بدکاری کتا یا کہ آئین دزدی کتا یا کہ آئین مردمان حق و حقوق وارتگا گوڑا تو اگا تو واقعی تو نیک و صالحی مردمی پہک دامنی مردمی جنین آدمی بکنی شار یا کہ مردین آدمی بکنی شار ای چیزیں انچو پریشان مبی کہ پیغمبران بھی بہتام بندگ بیتا نیک و صالحین بھی بہتام بندگ بیتا بی بی عائشہ بھی بہتام جتگے بلے عاقبت ہمیں نیک مردمان وستائیں اللہ یا روچی حقیقتا ظاہر کا کہ بہتام بیتگاں شان پوشتا بستگنتے ای دروگ بیتگاں شان سرا بستگنتے ای نیک و صالحی مردماں ای پہک دامنی مردماں و ای لحتے احکام و درس دروستا چپی سرگی آیتا ما شمدیما ذکر کتگتا و باندھا انشاءاللہ پدہ میں ملاقات بھی والسلام علیکم ورحمۃ اللہ